جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور خبر شامل کرنے سیکرٹریٹ سرائیکستان ڈیموکریٹ پارٹی ملتان توں۔ جی، نسیم خان، ضلعی صدر خانیوال نے شمولیت دا اعلان کیتا اور رانا فراز احمد نون صاحب نے جھوک سرائیکستان آمد تے انہاں کوں ویلکم کیتا اور ست بسم اللہ، جی آیاں کوں آکھا۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی، میں جھوک سرائیکستان آون والے تمام اپنے معزز مہماناں کوں اور سپیشلی خانیوال توں 10 فیملی دی طرفوں آون والے نعیم خان صاحب، نسیم خان صاحب، جنہاں اج باقاعدہ تحریک شمولیت کیتی ہے، بمعرفت فیاض خان جوئیہ صاحب، جیہڑے کہ ساڈے ضلع وہاڑی دے صدر ہن تحریک دے، اور انہاں دوستاں کوں اساں ست بسم اللہ آہدے ہیں، لکھ بسم اللہ آہدے ہیں۔ اور یقیناً انہاں دوستاں دی آون نال جیہڑی اک تشنگی آہی تحریک وچ، کمی آہی ضلع خانیوال دی طرفوں، انشاءاللہ اوہ بہت جلد پوری تھیسی، کیونکہ اک ماشاءاللہ ایہہ اپنا سیاسی سماجی مقام وی رکھدے ہن، جذبہ وی رکھدے ہن اور سٹرانگ نظریہ وی رکھدے ہن۔ تے میں انہاں دوستاں کوں ست بسم اللہ، لکھ بسم اللہ آکھساں جھوک سرائیکی وچ، اس تحریک وچ، اس جماعت وچ، اور انہاں واسطے دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں دے تمام عزائم وچ استقامت دیوے اور انہاں کوں کامیابی عطا فرماوے۔ اور مزید نسیم خان صاحب، جیہڑے ضلعی صدر خانیوال بنن، اپنے خیالات دا اظہار خود کریسن۔